واجہ مسئلہ اے وڑیں کہ دوشی سمجھو بیگہ 5 بجے منی گاڑی مردا داشتا۔ منی گاڑی ءَ را خدا نہ خواستہ چرس مان نے، ہیروئن مان نے، یک دو پیٹ ڈیزل مان کہ ما وتی چکانی روزگار ءِ واسطہ مارا اے روزگار ءَ کوسٹ گارڈ والا نیلگا۔ مئے گناہ و مئے میار ہمیشیں واجہ ما بلوچ ہاں۔ ٹھیک ہے واجہ؟ دوشی مردارا ما گوشتا بھی تو مارا اینگو روگ نیلے، ما اینگو نہ رواں۔ واپس ما وتی گاڑی ءَ زورا رواں تربت ءَ، آپسرا مئے لوگ و جاگہ ہاں، ما وتی لوگا وتی گاڑی ءَ براں اوشتاریناں۔ مرد گوشی نہ ما شمارا اینگو روگ کلی، نہ ما شمارا اینگو روگ کلی۔ اور منی براتارا مسلمارا اشیں جتا او استیں ہشت مردما ظالم ہاں۔ ظالم ایشانی سر پدا ظالمے بکپات۔ اے ظالماں منی براتارا جتا۔ من چہ تربت آتکگوں، من دگہ آئی ءَ چہ خدا نہ خواستہ نہ دگہ جنگ کتا، نہ دعوی کتا۔ ما گوشتا بھئی تو مارا چیا داشتا، تئی استیں دشمنی گوما چیے؟ 8 10 روچا ساری منی گاڑی اتکا واجہ ادا استیں ما بریک کتا، مردا منا گوشتا کہ ترا چی گوں؟ گوشتا منا پنجہ شیر گوں۔ من گوشتا بھئی منا پنجہ شیر گونا، منا دگہ ڈیزل گون نے۔ منا گوشتا اے پنجہ شیراں اشی ریٹ چیچکیں؟ ایشاں نیٹا کوسٹ گارڈ والاں سرچ کتا، 22,000 روپی ایشی ریٹ لگتا، 12 لکھ کے مالاں۔ ایشاں گوشتا بھئی بلائیں نہیں۔ 16 دانہ شیر منی کوسٹ گارڈ والاں لائنتا و ایشیا چی باو سمجھو زی بیگہ 5 بجے مردمے واجہ شمے گاڑی داشتا۔ السلام علیکم۔ ما چون بکن؟ نو اے چی لوٹگا؟ مارا کارا نیلا۔ ہاں واجہ؟ مارا کارا نیلا۔ گڑا ایران بارڈر چٹ بند کنا، ڈیزل گڑا یا لیٹر نیلا، ما دلا صدق ما واقعی کہ واجہ اے ڈیزل بند ہے۔ انو ما، مئے گناہ و میار ہمیشی کہ ما بلوچاں، ما وتی حق ءِ واسطہ خدا نہ خواستہ ما دگہ فیکٹری نہ لوٹاں، دگہ مرالت نہ لوٹاں۔ ما ہمے چیزا گوشاں کہ مارا مدا روزگار کنگا بل نہ، انو مئے گاڑی نہ پاسنجر واجہ، اے گاڑی نہ پاسنجر سوار نہ بنت۔ ما ہمے 2000 لیٹر ڈیزل مارا گوں، بلے خدا نہ خواستہ آ جو چرس والا گاڑیاں، ہیروئن والا گاڑیاں، آ سیدھا لینو کنا رواں۔ مئے گناہ ہمیشی کہ ما بلوچاں، مئے گناہ میار ہمیشی۔ کمو۔ سر، اے وڑ بوتا کہ گاڑی ءِ توکا روزمرہ مطابق مئے 1000 1200 لیٹر تیل گونی۔ ایشاں چیکنگ ءَ کدی جست کناں تیل زیادہ بی، او شی مارا 100 200 لیٹر کدی لائن ہے، جرمانہ ہی مئے سرا ما لاگو ہی نا۔ کہ جیسے کہ برزا چے میسج کایا، ڈی I جی، آئی جی آں چے کہ بھی بیلا بند کنے، بساں اے بنیاد ءَ اے ایکشن زورا۔ اے وڑا کہ بوتا دوشی شنی گرما گرمی بوتا، پدا سوبی روڈ بلاک بوتا۔ ما اتکیں از بس ءِ نیمگا چے روڈ ءَ را اوکر پچ کنائینتا، اشاں اوں مئے گپ ءَ را گوش دات کہ شما اتکیں شر ایں۔ ما کوسٹ گارڈ ءَ اوں ریکویسٹ کتا، کوسٹ گارڈ شر ایں، شما بس ہم دئی۔ 100 200 ہما شما جرمانہ استاں تیلے ما آئی ءَ وتی کہ گپ ءِ سرا قائم ایں۔ گپ ہمے وڑا سالو بوتا تر مسئلہ۔ ہاں، یہ بلکہ آ ٹائم ءَ گپ جتا، بلے انو گپ ہمے 100 200 اتکا اوشتاتا نا۔ مسئلہ ہمدا چے سول ہے تنی۔ نہ، آتی تیلاں دنت ہرچی کہ ہمائی جو ڈیزل من ترا یک گپی فتح جان، سلیم جان یک منٹ، واجہ منی گپا گوش داں، اے تو ناکو مستر صدر ہے، بہت میں برات ہے۔ مارا کہ ڈیزل دیگی بوتیں، واجہ ما دوشی داتگا۔ یک گپ ہے نا، ما 1 لیٹرے، اگاں منی گاڑی ایف I R کن واجہ، آئی ءَ اجازت بکن۔ من گڑا مرچی انشاءاللہ منا بتا، اے گورنمنٹ مئے محافظ ہے۔ مئے دشمن ادا کس نہ، اگاں مرچی ما اے غلطیں گپاں جنگا ہوں یا برزے لہجہ من گپ جنگا ہوں نا، منی دل سوچگا ہے کہ من گپاں جنگا ہوں۔ زی 5 بجے گاڑی منی داشتا، منی برات دوشی نے منی برات مارا نان نہ وارتا تنگا۔ ظلم کنا بچا من گپا کلیئر جائی۔ منی جندے سا موتی بسا نیلام کئی۔ منی گپا گوشتا سلیم، سلیم یک منٹ۔ واجہ منی گپا گوشتا سلیم جان، منی دل سوچگا ہے۔ منی گاڑی، منی براتا را چیا جتا کوسٹ گارڈ والا۔ من ہمیں گپا بجا۔ واجہ منی قابل احترام ہے، واجہ منی براتاں دوست، بلے گپ اش مئے گوما چیا ظلم بوگا؟ ما چی گناہ کتا؟ مئے گناہ چی؟ ما بلوچاں۔ مارا لوگے روگے تک دوشی ایک اختیار نہ داتا۔ تئی مسئلہ حل ایں۔ یک حدے تو انو اے گپاں بچا مردم ہرچی کو بلوچ کو۔ بلے مئے ڈیزل ہم مارا بدا، ما واپس تربت تیل ہم چند ترشی۔ ہاں سر، مسئلہ حل ایں، تنا برزا چے میسج تنا آئی گی نا۔ ہاں، منا بالکل، آ منی واجہ، منی پتے، مسترے، ما آئی گپا نہ ہوں۔ ما وتی دلے ہما کوتن کشگا ہوں، سر۔ منی جندے گاڑی آئے گا، کراچی سے آئے گا، شف آئی آر کو۔ بس۔ کاروبار کرنے کی چون کرے، شاید سسٹم۔ یا بزنس بھی ہستے نو۔ واجہ گوشتا، گوشتا، بھائی چلو پرواہ نہیں، تو سے بند ہیں۔ پرواہ نہیں، مارا اجازت بدے، میں واپس رہوں وتی لوگا۔ نو گوشی ترا لوگے را وقت بھی نہیں۔ ردی والا لائتا، ایشاں زندگی ہے، ٹچ نہ کتا گاڑی۔ انو وجہ ہے گپے۔ اتلا کوئٹہ والا، پنجگور والا، خضدار والا گاڑی، اتلا چیک باں۔ دیما ناکا گاڑی آئی وجہ نداری۔ شر، یک منٹ۔ مارا ادا نالینڈ بھی ذلیل کا، مارا پورندی بھی ذلیل کا، مارا بدوک بھی ذلیل کا، مارا استے ناکا گاڑی چار چیک پوسٹ وجہ ما ذلیل ہم۔ میں ٹرانسپورٹ والا نا جان نہیں۔ میں ٹرانسپورٹ والا سمجھو چوڑی دستا بکنا، جو چوڑی دستا بکنا، لوگا منندا۔ ما کلیئر گوشی۔ ما درست سیٹانا پیغام دیا گا۔ سیٹ پر دبوکا کتا۔ ہاں۔ ما دبوکا پوسٹ کر یک سیٹ دے۔ واجہ میں تو کو مردے گو۔ منا گوشت کہ ناکا گاڑی پوسٹ داڑا میں یک سیٹ دے۔ ظاہر ہے، وہ مستری نانی کے ہستے ہیں، ایسا کو ملت کا۔ ایشاں گوں لینا۔ واجہ سیٹ قادر، سیٹ قادر، میں گوشتا، میں چینے وندر کسٹمر گوشتگی کہ منی گاڑی یلہ دے، اسلامی گاڑی بگر۔ یا گپ نا، ما ای وڈ نیا، ما، میں تو کا یہ چیز نیست، ما گوشاں اللہ پاک درستینانی کارا شر بگا۔ میں مستر انو سیٹ اقبال شاہزئی، مستر یونین صدر ہمائیں۔ اقبال شاہزئی، اقبال شاہزئی ہستے ہوں، شما تو لٹ بور۔ ما واجہ لٹ نہ وراں، ما گپ اش کہ ما جی، بے اتفاقی۔ بے اتفاقی۔ یکی وجہ کہ آ و لوٹی جا، آ لوٹی مارا بیجا۔ آ لوٹی مارا کار نیلی۔ نیلی، جی، جی۔ آ ملک کو ہمائنی ما شما کرایہ دار نہیں۔ کرایہ دار، جی۔ بلے ما شما اتفاق بے بے نا۔ جی، ما ہمیشہ ترا تکلیف پہ گئے گا، ما موجہ شرکت جت کے بعد ہمارا جا۔ جی، ہو گیا۔ چیا جا مارا جا؟ چیا جا؟ اگا مارا جا، جنن نہیں کو، بالکل جنن نہیں کو، میں کرا سر نہیں۔ اگا مانی سرا 10 کوسٹ گارڈ والا چست بکن، قسم ہے مجھے۔ اور ما جتا آرو چبی۔ کار نہیں، منا جانا تو سے منا کار نہیں۔ انچو بہ گیا نہیں نا۔ واجہ ما دست بندی کنا کہ میں گاڑی یلا بدا۔ ٹھیک ہے؟ اگر مارا یہ روڈا نیلا، میں روڈا نیا۔